زنده و جاوید مون هر کی نکنم زیست کازاقی باش ذکر خیر زنده کند نام رو استاد نوابسته از اون که در سالهای دشوارترین جمهوری جوانی مو سرمربی تیم ملی این نمودی ورزش بود با این نگاه نکرده با اون نویل گشت که چندین ورزشکاران نامور رو تربیت کند به اویه رساند و به صحنه بین المللی برآورده وطن ما رو معرفی کند. باوری داریم که ورزشکاری که نتیجه خوب دارد و باوری داریم که زورتر قویتر بالا رفته نیست. عرض سلام خدمت همه مردم بزرگوار تاجیکستان، برادران عزیز. دعوت من به این مسابقات یادواره و بزرگداشت استاد باباخان سنگو، چون که من از قبل 2018 از طریق ایشان و پسرهای وزنه‌بردارش دوستی و برادری داشتیم و شناخت داشتیم، بر خودم واجب دونستم که به پاس زحماتی که برای وزنه‌برداری تاجیکستان کشید و این مسابقه به تاجیکستان بیام و از نزدیک مسابقات را دیدن کنم. البته این شورابین این مسابقه ما برای پیشرفت ورزشی وزن برای ورزشکاران هوسمند کردن، برای نتیجه بیشتر نشون دادن. این شورابین هر سال با همین خاطر گذرانده می شود. البته ما باور داریم که نتیجه خوب در آینده به دست می آوریم. پاس داشتن خاطره استادان و سابقه‌داران و شخصانی که در رشد ورزش تاجیک خدمتی بزرگ کردند برای نسل آینده یک روحیه تازه می‌بخشد. در تالار ورزشی دانشکده تربیت جسمانی تاجیکستان با نام جهان پهلوان سید مومن رحیموف مسابقه بین المللی عاید به وزنه‌برداری به خاطر گرامی‌داشت استاد ورزش اتحاد شوروی مربی شایسته ورزش تاجیکستان باباخان سنگوف برگزار گردید. در قطار ورزشکاران تاجیکستان همزمان از ازبکستان نیز ورزشکاران شرکت داشتند. در مجموع بیشتر از 70 نفر برای نشان دادن ملکه و کسبیت خود نام‌نویس شدند. مسابقه از روی 10 وزن 55 61 67 73 81 89 96 102 109 و جمعی 109 کیلوگرم گذرانده شد. اصلا در این رشته مسابقه ها کمتر دایر می شوند. از همین خاطر فرزندان این مربی خدمت نشان داده تصمیم گرفتند که مسابقه مذکور را راه اندازی نمایند تا برای نمایندگان این رشته یک مرحله خوبی آمادگی فراهم آورده شود. باعث خرسندی همه ورزشکاران مخصوصا ورزشکاران رشته وزنه‌برداری است که این به یک عنعنه نیک تبدیل یافت و در هر یک جمع‌آمد ورزشی همه امیدوار هستند که در این مسابقه اشتراک کرده نتیجه خود را از سال‌های پیشینه بهتر نمایند و این چنین همه ما ورزشکاران رشته وزنه‌برداری امیدوار هستیم که در این مسابقه ها ما ورزشکاران با لیاقت نو ستاره‌های آینده ورزشی این نمود ورزش رو پیدا میکنیم. نیروسنجی های ورزشکاران وزن های سبک از قبیل 55 61 67 و 73 کیلوگرم از صبح آغاز گردیده خیلی جالب صورت گرفت. در وزن های نسبتا سبک هر سال چهره های نو از خود درک می‌دهند، چون امروز از منطقه های مختلف کشور بهترین ها به پایتخت آمده بودند. رقابت پذیری نیز دیدنی شد. فیضعلی سنگوف
аз сулолаи сангуфҳо набираи бобохон сангуф аст, ки дар вазни 55 килограмм маҳорати олӣ нишон дода кӯшишҳояшро бо муваффақона анҷом дод ва барои мақоми ифтихорӣ талош мекард. Файзалӣ соли гузашта дар ҳамин мусобиқа мақоми дуюмро гирифта буд, аммо имсол ба касе имкон надод. натиҷаи имрӯза назар ба натиҷаҳои гузашта хеле состар буд. Дар намуди як зарба мо 75 килограмм, намуди ду зарба бошад 90 килограмм тавсия кардам. ба фикри ман барои пештар намудани натиҷаҳо бояд талоши бештар кард, аз тамринҳо ақиб намонд ва насиб бошад баъд аз 1 ё 2 моҳи дигар чемпионати ҷумҳурии Тоҷикистон гузаронида мешавад. ният дорем ки дар ин чемпионат боз хубтару беҳтар иштирок кунем ва талоши беҳтар кунем. من از دسته شهر وحدت آماده در این مسابقه برآمد کردیم و در نمود یک ضربه با نتیجه 80 کیلو و در نمود دو ضربه باشد با نتیجه 100 کیلو برآمد کردم و در این مسابقه سزاوار جای سوم گشتم. این روز که من در وزن 61 کیلو برآمد کردم، رقیبانی پرقوت بودم، ولی ما با این نتیجه قایل نمیشه و مشق رو دوام داده کاردگر باشد چمپیون میشه. ما ورزشکاران خیلی خرسندیم که چنین مسابقه‌ها برگزار میشد و ما مشق و تمرینی که در زال میکنیم آماده در اینجا نتیجه خوب نشون میدیم و در اینجا برآمد میکنیم. ёдовар мешавем ки бобохон сангуф дар тӯли фаъолияташ ҳамчун варзишгар, мураббӣ ва сармураббии мунтахаби Тоҷикистон натиҷаҳои зиёдро ба қайд гирифта дар самти тарбияи шогирдон нақши муассир дорад. ин мураббии кордон анқариб 20 сол масъулияти сармураббии яккачини кишварро бардошт дошт, ки зимни роҳбарии ӯ варзишгарони мо то ба бозиҳои олимпии Пекин роҳ ёфтанд ва имрӯз баргузории мусобиқаи мазкур ҳамчун арзи эҳтиром ба хизматҳои ин шахсият муҳиму саривақтӣ буда метавонад барои кашфи варзишгарони лаёқатманд заминаи мустаҳкам гузорад. ҳамиди рашидӣ, мутахассиси шинохтаи эронӣ, бо даъвати сармураббии мунтахаби варзиши вазнини Тоҷикистон Асомиддин Сангуф ба ин мусобиқа омада, ҳадафи асосии даъвати ин мутахассиси эронӣ ба Тоҷикистон кӯмак ба варзишгарони кишвар ва намояндагони ин ришта мебошад. وزنه‌برداری در تاجیکستان خوب است ولی فقیر است به نسبت رشته‌های تکواندو، کشتی، جودو، فوتبال. ولی وزنه‌برداری به خاطر اینکه نوجوانان و جوانان با استعدادی در تاجیکستان است و ذاتاً و اجداداً از قدرت بدنی خوبی برخوردار هستند، مطمئناً در رشته وزنه‌برداری مدال‌های آسیایی و جهانی هم کسب خواهند کرد. فقط بایستی مدیریت و مسئولین ورزش و شهری تاجیکستان کمک کنند به زیرساخت‌ها، تجهیزات وزنه‌برداری. به طب چون که فارسی زبان هستیم، برادر هستیم، کمک‌های علمی و دانش وزنه‌برداری و ورزش نیست از طریق ایران و دوستان انتقال داده میشه به مربیان، اساتید و ورزشکاران تاجیکستان و اینجوری رشد خواهند کرد و شک ندارم
اگر این دوستی و همکاری ادامه پیدا کند وزنه‌برداری تاجیکان پیشرفت خواهد و پیشرفت تاجیکستان پیشرفت وزنه‌برداری فارسی زبان و افتخار است برای همه. як дастаи мукаммал дар вазнҳои гуногун аз ҷумҳурии ӯзбекистон дар ин мусобиқа ширкат доштанд ки вазнабардорони ҷавони ӯзбек натиҷаи хубро ҳам нишон доданд. Tojikistonga biz birinchi marta kelyapman. Bu musobaqaga 81 kilogramm vazn toifasida chiqaman. با تاجیکستان اولین مراتبه است که اومدم. در این مسابقه در وزن 81 کیلوگرم اشتراک میکنم. با آمادگی خوب اومدم. باوری دارم که جای افتخاری را گرفته با وطنم برمیگردم. رقیبان هم آمادگی خوب دیدند. از این رو مسابقه جالب خواهد بود. در مسابقه های داخلی ازبکستان دستاوردهای زیاد به دست آوردم. استاد ورزش نیز هستم. در مسابقه‌ای که در قرقیزستان من از یکی گذشت جای یکم را صاحب شدم. تاجیکان بسیار مردم مهمان دوست میباشند. ما را خوب پیشواز گرفتند و ما از همه جای دوشنبه دیدن نمودیم. do'st xalq ekan, juda yaxshi qabul qilib olishdi. Hammasi zo'r. Bugungi kungacha mehmon qilib, kechqurun ko'chalarga chiqib aylantirib, shunaqa narsalar ko'p bo'ldi. Assalomu alaykum Tojikiston ahli. Men bu yerga musobaqaga keldim. Og'ir atletika sport turi bo'yicha 61 kilogramm vazn toifasida birinchi urinishda 90 kilogramm natija ko'tardim. Ikkinchi urinishda سلام با مردم تاجیکستان. من در این مسابقه در وزن 61 کیلوگرم برآمد کردم. اول در نمود یک ضربه وزن 90 کیلوگرم، بعدا 95 کیلوگرم و سپس 96 کیلوگرم وزن را برداشتم. رقیبانم هم پرقوت بودند و هم مهارت خوب نشان دادند. ikkinchi natijamda esa 110 kilogramm. در نمود دو ضربه باشد در کوشش اول 105 کیلوگرم، در کوشش دوم 110 کیلوگرم و در کوشش سوم 115 کیلوگرم برداشتم و جای اول را گرفتم. در آینده نقشه دارم مسابقه‌ای که منبع در تاجیکستان تشکیل کرده میشوند اشتراک نمایم. تشکیل و برگزاری مسابقه همش در سطح عالی می باشد. O'zbekistonda 61 kilogramm vazn toifasida Tojikistonga qaraganda kuchliroqda. Masalan, bu yerda 100 qiladigan bo'lsa, u yerda 15 kilo, 20 kilo ziyodroq ko'taradi.
یادآور می‌شویم که تمرین و مسابقه‌های ورزش وزنین را در هر تالار گذراندن غیر امکان است. از همین لحاظ در مسابقه‌ها تنها آن ورزشکاران شرکت می‌کنند که لوازمات لازمه این رشته در آن منطقه موجود است. در این مسابقه از دسته خاتماند 10 نفر آورده با تحت رهبری کورچف جمشید مربی دسته خاتماند آمده اشتراک ورزیده حاضر باشد. در فعالیت ورزشی ما هم مربی هم ورزشی برآمد کرده ایستاده ایم. ما حالا باشد در وزن 73 کیلوگرم برآمد کرده ایستاده ایم که در رقابتی میان ما به حد دشوار است که هر ورزشکار میخواهد که نتیجه خوب را جایهای نمایان را اشغال نماید. манучер бақоев имрӯз дар вазни 81 килограмм нерӯсанҷӣ мекунад. чуноне ки худи ӯ мегӯяд, пос доштани хотираи бузургон албатта ба ояндаи ин ришта мусоидати фаъол намуда метавонад дар ниҳоди ҷавонон як ангезаи дигар бахшад. манучер аллакай дар кӯшишҳои аввалаш ки дар навъи якзарба буд муваффақ шуд. ӯ чанд сол аст ки дар вазни 81 килограмм садрнишин боқӣ мемонад. در وزن تا 81 کیلوگرم عادتاً ورزشکاران بهترین جمهوری در این وزن جمع میشوند و عادتاً یک رقابت سخت برگزار میگردد. هر سال نتیجه ها گوناگونند. در این مسابقه، در مسابقه چمپیونات جمهوری هم هر دفعه با هر کس یعنی که موفق میشوند که نتیجه خود رو بهتر نمایند. بله، رقابت هست. میدان از دلیر است و این تخته نهایتا نشان میدهند که درجه تمرین، درجه آمادگی هر یک ورزشکار تا کجا بود و در عاقبت این هم یک عادلانه است، عدالت است که عدالت ورزشی است که در آخر قوی ترین پیروز میگردد. дар вазни 89 килограмм нафарони таҷрибадор бештар буданд. асомиддин сангов
фарзанди хурди Бобохон Сангов мебошад, ки имрӯзҳо дар мусобиқаҳои байналмилалии кишвари моро намояндагӣ мекунад. ӯ аз касбияти падар бисёр чизҳоро омӯхтааст ва имрӯз дар баробари варзишгар будан инчунин ба тарбияи шогирдон низ машғул мебошад. дар мусобиқаи имрӯза ҳунару малака ва нерӯсанҷиҳои Асомиддин Сангов дар сатҳи олӣ буд. ҳамаи имкониятҳои доштаашро ба таври аъло иҷро намуда ғолиби вазни 89 килограмм гардид. яке аз беҳтарин вазнбардорони тоҷик, иштирокчии бозиҳои олимпии Пекин 2008 ва барандаи медали тиллои ҷоми Осиё Низом Сангов имрӯз хубозмоиҳои бачаҳоро тамошо дошт ва албатта ки фикри худро ҳам баён намуд. натиҷа нисбат ба солҳое ки мо баромад мекардем пасттар аст. чизе ки аён буд пасттар. дар вазнҳои сабуктар ва дар вазнҳои болотар натиҷаҳои назорастан буданд. чун инҷа 10 намуди вазн буд, вазнҳо гуногун ки аст, дар яъни вазнҳое ки мо баромад мекардем вазнҳои миёна буд. дар ин вазнҳо варзишгарони хубе ҳам набуданд ки устоди варзиш ё устоди варзиш дараҷаи байналмилалиро нишон биданд, меъёрро нишон бидиҳанд. ин варзишгаро ҳатто набуданд. албатта дастгирӣ лозим аст ки мо ин бачаҳоро дастгирӣ кунем, фардо парчами давлати азизаму Тоҷикистонро баланд бардоранд дар сатҳи байналмилалӣ. дар вазнҳои аз 96 то ҷамъи 109 килограмм гарчанде шумораи иштирокчиён зиёд набуд, вале рақобатҳо диданӣ сурат гирифтанд. чун маълум аст, маъмулан дар ду намуд як зарба ва ду зарба мусобиқаҳои вазнбардорӣ гузаронида мешаванд. одатан дар як зарба каме мушкил аст бардоштани вазнҳои гарон, вале то ҷои тавон бачаҳо маҳорати худро нишон дода кӯшиш мекарданд ки ба иштибоҳ роҳ надиҳанд. лозим ба ёдоварист ки дар қаламрави Осиёи миёна риштаи варзиши вазнин хеле рушд кардааст, ки қаҳрамонҳои ҷаҳону ҷоизадорони бозиҳои олимпӣ аз ин минтақа ба воя расиданд. моро низ зарур аст то барномаҳои мушаххасро рӯи даст гирифта беҳтаринҳоро ба воя расонем. аксар варзишгароне ки инҷо ширкат доштанд дар мусобиқаҳои байналмилалӣ низ маҳорати худро нишон доданд, вале бо пайдо шудани чеҳраҳои нав ки қобилияти хуб доранд, мавқеи онҳо каме тангтар мешавад. аз ҳамин хотир барои натиҷаи беҳтар нишон додан тамоми зӯру тавони хешро қурбон мекунанд то аз қатори беҳтаринҳо поён наафтанд. رابطه با اشتراک و همکاری من فعلا در قالب دوستی و برادری است. حالا نوجوانان دیگر هم دیدم که بسیار مشتاق، بسیار با انگیزه، چه دختر چه پسر، و انشالله بتوانم کمکی کنم و رشدی و مدالی برای تاجیکستان و پرچم تاجیکستان توسط جوانان تاجیکستان افراشته شود در آسیا. бино ба иттилои масъулин 2-3 соли охир нерӯсанҷиҳо дар мусобиқаҳои дохилӣ ҷолибтар сурат мегиранд ва ғолибон низ дар аксар вазнҳо тағйир меёбанд. дар сурати бештар шудани шумораи мусобиқаҳои дохилӣ рақобатпазирӣ зиёдтар гардида вазнабардорон метавонанд ки дар мусобиқаҳои берун аз кишвар натиҷаи хубро ҳам нишон диҳанд. беҳтаринҳое ки имрӯз нишондодҳои арзандаро ба қайд гирифтанду болои минбари фахрӣ баромаданд, аз ҷониби дастандаркорон бо медал ва мукофотҳои пулӣ қадрдонӣ шуданд, ки чунин таваҷҷӯҳ рӯҳияи варзишгаронро боз ҳам баландтар мебардорад.
چنانه که متعصدان این مسابقه میگویند سالهای آینده کوشش میکنند که سطح و صفت و محیط مسابقه را خوبتر نموده اشتراکچیان را از کشورهای خارج بیشتر دعوت کنند. همین طریق در همه 10 وزن اشتراکچیان نتیجه های انفرادی خود را به قید گرفته صدرنشین باقی میمانند.